ئەف ڕووبارێ vê ava pîst û pirî bermayk di nava miserîkê re derbas dibit û li gor gotina wan malên li derdorî vê ροوبارî dijîn ji ber bêhnê wan çi jiyanî ne. Helwesta xirabiya cadeyên navî bajarkî arîşeka dinya ekinciyên miserîkê ye. خدمتگزاری صفرن تشتکرینه مسیریک اول 43 سال از مسیریک مسیریک چوبو نایب کرن مسیریک محله که تقریبا 3 میله و پشتی اینگیشی ما شهروانیه ما نوستیا ما بگا به 5000 قطعه تاین التوزيع كري سر خلقنا شارع كبيرين نا تشتك بيرين بقى بكرك جواميرك بيت قطعي كي بكرد شاوانا نزل ما دبي ابا قطعته جو كا قالك تأشيريت كي بالي ودي وكالات دبي يعني ام درباس بن بينك جيتي يعني ام دفلي خو صادقين حتى بس ام درباس دبن يجام رجاء يمكن بلكي مرة باقش كين اذا ما كليب كين راستي سيدا تشي بوم سيكي نهاتي كرن نحيا جادي نحيا جنگه و باقش كنا جنگه تشبونا يتكرن بداخوا هندي سال بروج السال بصال هندي تبين هماشتي خويا چند دوش سرک شروانی هات یه هر چناکن تو چه ولی بچم ما چه پیچه نابد ما نینه بس خو مفروض چه بیدا کردن و نیو که کمالگیر مثلی که جاده دوان نقیرن جاده دوان تکیلش نینه Serokê Bajarvaniya Miserîkê jî bêjit 80 sed ji cadeyên Miserîkê pêvî pitirpûtê danîne. نسبت جادت نافخو الكومالگاه مسیریکی هم بجن سنوری باجروانیا مسیریکی رجاء كامازن بجن آخو مكسر أون رجاء كيم قيرو أون أباج الديف بلانت حكومات الديف بلانت معين احتمال أجل جرى إمكانيات نبن احتمال أودي نبن ما بلان بوهنا بس الأغلب الوا أو جنديت كافن سنوري باجرواني دا مسيريكا خراب كل كسيزاريا جل جرى زيدا قاوية تلويرت بنا الرجال كجادانينا شكرا Bajarkê Miserîkê sereb qeza Semêlî ve û nêzîkî 70,000 hewlatiya lê dijîn û piştgû havetina vî bajarkî ji dayê îdara parêzgeha dihok ve xelkê Miserîkê dilgiran kiriye û daxwaza hawar hatine dikin. Şermexwedir Kursad News Bajarkê Miserîkê